بلوچ مسنگ پرسنز ءِ واستہ لگتگیں زہرشانی کیمپ ءَ 5000 روچ سرجم بوتگاں۔ اے درگت ءَ ماما قدیر ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ 28 اکتوبر 2009 ءَ اے کیمپ جنگ بوتگ ءُ آ وہد ءَ ما یک تنظیمے بستار ءَ کیمپ نہ جتگ۔ نوں اے ننداک ءَ یک تنظیمی دروشمے زرتگ، ہمائی ءَ کہ ما زانیں وائس فار بلوچ مسنگ پرسنز انت۔ قومی شاہدگ N65 ءَ بیمناکیں ویلے پیش اتکگ۔ اے ویل ءَ سبی ءِ دمگ ءَ پیش اتکگ کہ 2D ءَ سواریں چار مردم بیران بوتگاں۔ 2D سبی ءَ چہ کوئٹہ ءُ مزدا کوئٹہ ءَ چہ سندھ ءَ روگ ءَ بوتگ کہ مزن دگ ءَ سبی ءِ سرا ڈیک ورگ ءِ سبب ءَ اے ویل پیش اتکگ۔ مزدا ڈرائیور ویل جاہ ءَ چہ فرار بوتگ، لاش سول اسپتال دادڑ ءَ سر کنگ بوتگ۔ بنجاہی شنگکاری وزیر مریم اورنگزیب ءَ گچینکاری نہ کنائینگ ءِ درگت ءَ مزن وزیر ءَ گوں ہمگرنچی ہال دروگ گوشتگ۔ وتی بیان ءَ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ سروکی ءَ لاہور ءَ مزنیں دیوانے بوہگ دروگے، ایشی ءَ راستیاں گوں ہچ سیادی نیست انت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ میڈیا گوں دزبندی کہ مزن وزیر آفس یا وزارت شنگکاری ءَ شنگ بوتگیں ہالاں دیما بہ براں ءُ بے بنیں ءُ شرپسندیں ہالاں شنگ مہ کناں۔ اے وڑیں ہچ دیوان لاہور ءَ نہ بوتگ، ناں کہ گچینکاری ءَ چہ مکن کنگ ءِ گپ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ رانا ثناء اللہ ءِ بیان ءِ درگت ءَ عمران خان ءِ سیکیورٹی دئیگ ءِ درخواست ءِ سر کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس عامر فاروق ءَ استفسار کتگ کہ عمران خان گوستگیں مزن وزیر بوہگ ءِ بستار ءَ سیکیورٹی رسگ ءَ انت۔ فیصل فرید ایڈووکیٹ ءَ گوشتگ کہ عمران خان ءِ گور ءَ چہ سیکیورٹی واتر زورگ بوتگ۔ چیف جسٹس ہائی کورٹ ءَ جست کتگ کہ جان ءِ ہترہ بوہگ ءِ درگت ءَ چے SOPs بواں؟ پیسریگیں چیف جسٹس ءَ بازیں سیکیورٹی واتر زرتگ اَنت ءُ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءَ اے ہم گوشتگ کہ اگاں ہترہ بی گڑا سیکیورٹی واتر دئیگ بیت۔ کوئٹہ ءَ ماہ رمضان ءِ بندات بوہگ ءَ شپ ءَ چائے ہوٹلاں رش گیش بوتگ۔ ورناہ تراویح ءَ پد ہمے ہوٹل ءَ ننداں کہ داں سحری۔ اے ہوٹل ءَ رمضان ءَ رش کم نہ بیت۔ اے عبادتانی ماہ ءَ مہلوک لوٹیت کہ ما وشی خوشبو بہ کناں ءُ مہلوک گیش ءَ چہ گیش لوٹاں کہ الکوحل ءَ پریں پرفیومز کارمرز مہ کناں۔ پمیشکا مہلوک عطر ءِ دکان ءَ رمضان ءِ ماہ ءَ گیش رواں ءُ وتی دل ءِ تب ءِ خوشبو زوراں۔ رمضان ءِ ماہ ءَ خوشبو ءَ ہوار تسبیح ءِ زرت ءُ زور ہم گیش بیت۔ تربت شہر ءَ ہم گران بھائی برجاہیں، سرکار ءِ نیمگ ءَ بستگیں نہادانی لڑ دئیگ بوتگ اَنت، بلے گیشتریں جاہاں سرکار ءِ لڑ گندگ نہ بیت۔ کیچ ءِ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک سال رمضان ءِ ماہ ءَ چیزانی نیاد گیش کنگ باں، چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بیان۔ گوادر شہر ءَ گران نیادی گرودار بوگ ءَ نہ اِنت، سبزی، نیبگ ءُ ایدگہ وردنی چیز نیزگاریں مردمانی دسترس ءَ چہ ڈن اَنت۔ گوادر ءِ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ جتگیں سستا بازار مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ اِنت۔ پرائس کنٹرول کمیٹی منافع خوراں گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ کلات ءَ گران نیادی ہمک پڑ ءَ مہلوک تکانسر کتگ۔ اے سال مہلوک ءِ واستہ عید ءِ شاپنگ ءَ ہم مزنیں جنجالے جوڑ بوتگ۔ گران نیادی ءِ سبب ءَ کلات ءِ مزنیں دکان ءُ نیاداں مہلوک ءِ مچی ءُ میڑی کم اِنت۔ گران نیادی نہ ایوکا گراک تکانسر کتگ ءَ بلکیں دکاندار ہم جنجالانی آماچ اَنت۔ سبی ءِ یکیں پبلک پارک پرشت ءُ پروش ءُ تباہی ءِ سیمسر ءَ سر۔ پارک ءِ جھولا پرشتگ اَنت، پارک ءِ لائٹ ہم غیر فعال اَنت۔ پارک ءِ تہا آؤکیں چک وہدے سیل ءُ سواد ءَ کایاں گڑا دلپروش باں ءُ واتر رواں۔ پارک فعال کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ کہ عدلیہ فل کورٹ ءِ ذریعہ آئینی بحران ءَ چہ درآہگ ءِ راہ ءَ در بہ گیجیت۔ اگاں راہے در کئیت گڑا آ فل کورٹ اِنت، مئے گورا وہد باز کم پش کپتگ ءُ مارا کشگی راہ۔ سیاسی بحران پشت ءَ چہ پشت کپتگ ءُ آئینی بحران ملک ءَ مان پتائتگ۔ آئینی ءُ سیاسی بحران ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ ہچ ادارہ پشت ءَ مہ کنزیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ لوگی بشریٰ بی بی ءَ نیب ءِ نیمگ ءَ طلبی آمید گس ءَ چیلنج کتگ۔ توشہ خانہ ءِ پٹ ءُ پول ءِ معاملہ ءَ جوانیں پیشرفتی بوتگ۔ بشرا بی بی ءِ نیب ءِ طلبی نوٹس اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ ءُ بشرا بی بی ءِ نیمگ ءَ 17 فروری ءُ 16 فروری ءِ نوٹس درقانونی قرار دئیگ ءِ دزبندی کنگ بوتگ۔